پئے میرے YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. دوستو، اڄ اساں ویندے پئے کانے ݙیکھݨ، جیڑھے بلاک پائے تے اوہا کوٹھی بݨویسوں تے کانے ݙیکھوں نا، تپلاں بݨیسوں، ݙیکھسوں کیویں کانے ہن کونی ہن۔ ول 4 نمبر تے بھی چکر مریسوں۔ اینڈ تے ہݨ اے موٹر تے ڄلسوں آپاں۔ اے اپݨی گاݙی کھڑی ہے ماشاءاللہ۔ تے ہݨ ڄلدے ہیں کانے والی طرف تساں۔ اے کانے ہن، ٹھیک ہے نا۔ ویسے اپݨے لاء تے جام ہن، اتنے زیادہ کونی، مطلب ہن صحیح لیکن پورے ہن۔ اپݨے لاء ماشاءاللہ تھی ویسن۔ اے شاخ ہے۔ تے اتھوں آپاں کانے کپیسوں۔ دوستو، سجھ بھی لہݨ والا، ہݨ اساں ویسوں اپݨے گھر۔ تے یار ماحول خراب ہے، اتھاں چوریاں زیادہ ہلدیاں پئن۔ تے ہݨ ڄلسوں گھر، پہلا 4 نمبر تے پچھے گھر ڄلسوں، ٹھیک ہے نا۔ تساں 4 نمبر بھی ݙکھیسوں۔ تاں اساں جتھوں کانے ݙیکھݨ آئے ہیں، اتھاں اے رستہ ہے، رستہ یار ٹھپ ڳئے۔ تاں اساں 4 نمبر تے پڄ ڳئے ہیں، ہݨ ہک انڈے the order ݙتا ہے، انڈا مل ویسی۔ فائنلی یار، 4 نمبر دی صفا حالت کائنی، مینہ وس ڳیا نا، بارش پئی ہے تے حالت صفا خراب ہے، تساں ݙیکھ سڳدے ہو، صفا حالت خراب ہے۔ تاں دوستو، اساں 4 نمبر تے ہوندے ہیں، دوست دے انڈے نہ کھاؤں تاں اے تھی سڳدا، کݙاہیں نہیں تھی سڳدا۔ تے اساں ہݨ اوں بعد کارڈ بھرویسوں، کارڈ بھروا تے ڄلسوں اپݨے گھر۔ دوستو، اے تاں ویسے چھوٹا جیہڑا سٹاپ، لیکن خوبصورت زیادہ ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ سارے جیڑھے دوست ہن، اوہ پئن وڑھݨ، تے اوندی چھوٹی جیہڑی ویڈیو کلپ بݨائی آ تے اوہ بھی تساں کوں ݙکھیسوں۔ اپݨے کزن، اے جمعہ، اے او لمہ، اے ترا۔ ہاں گوجا، کیا ہے؟ کیا ہے وے؟ کیوں ویڈیو پائے اوئے؟ او چکلائی۔ ہیلو۔ جیو جیو کریں۔ ہک، ݙو، ترائے، چار۔ ادا ہار ڳیا، ہار ڳیا۔ مر ڳیا۔ دوستو، ہݨ ولاگ دا کریندے پئے اینڈ، انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں اینڈ نویں ولاگ نال۔ دوستو، وݨے تاں لائک فالو کر چھوڑو، ورنہ زبردستی کائنی، تساݙی مرضی ہے، ٹھیک ہے دوستو، انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں۔